السلام علیکم فرندز، چطور استین؟ خوب استین؟ امید مونم که خوب باشین، جور باشین. شمو ره د چینل خوش آمدید موگم. مو امروز چاکلیت کیک جور موکدی، گفتم قد شمو هم شیر کنم. امید مونم که خوشم بایه انشالله. اینال ما دیگه سون طرف کیک خو اینجی مینگرنین که ما پنج پکت رایت بسکیت گرفتم که منی هر کدام پکت شش دانه بسکیت استه. یک ډبی شیر استه که 250 ml استه، دیگه یک کم بیکینگ پاودر استه. اینال مینگرنین که مو بسکیت ره قد کریم شی جدا کده، الگ الگ کده، باز بسکیت ره ټپ ټپ کده، یعنی تو خوب نرم شده. اینالی ما دیگه سون طرفی دیگ شی که منی امزو دیگ مو ره بیک منی کیک ره، دیگ از مو 1 قریش استه. شمو 5 اینچ والا کیک ټین بگیرین، کیک شمو سایز پرفیکت مایه. اینالی از مو یک کم دیگ مو کلان بود دیگه، دیگ رم روی شی قد کوکینگ اویل یک کم گریس کده، باز د روی شی یک کم آرد خشک تیت کده تا که کیک از مو نچسبه د روی دیگ. تاوه ره مو د یک طرف زیر شی آتش ره فول استه داغ کده تا که پری هیت شونه. اینال ما سون طرف از خود کیک دیگه ام بسکیت ره که مو ټپ ټپ کده دی، د بله شی 200 ml شیر ره میندازی، پوره شیر ره نمیندازی. باز شیر ره قد بسکیت ره خوب بیت مونی، میکس مونی. بعد از میکس کدو مینگرنین که اینی تر جور شده. اینالی نیم قاشق چای خوری بیکینگ پاودر رم د بله شی انداخته، باز دوباره خوب میکس مونی. اینال کیک میکسچر از مو هم تیار شده. ای ره مو د منی امزو دیگ که تیار کده ایشته دی میندازی. باز ای ره دیگ ره بله پری هیټډ تاوه میلی برای 20 منت که کیک از مو پخته شنه. سر شی ام بند مونی، زیر شی آتش هم اینه قس باشه، زیاد تیز نباشه نه که کیک از بروی شی در موخوره، مخ شی خام مومنه. اینال ما سون طرف فروستینگ شی، برای فروستینگ شی مو ام کریم ره که از بسکیت الگ کده دی امو ره یوز مونی. بله ازی دو تا سه قاشق کوکینگ اویل میندازی، دیگه دو قاشق شیر میندازی، باز ای ره خوب میکس مونی تا که خوب کریمی تکسچر شونه. اینال مینگرنین که فروستینگ شی ام تیار شده. 20 منت بعد اینال مو کیک ره چک مونی، کیک هم پخته شده دیگه. اینال ای ره برای نیم گنټه میلی که یخ شنه. نیم گنټه بعد کیک یخ شده. اینال مو بله ازی که استه ام فروستینگ شی میزنی، باز دکوریت مونی. برای دکوریشن شمو می‌تونین از پسند خو هر بسکیت که خوش دارین یا چاکلیت خوش دارین، می‌تونین که قد شی دکوریت کنین. چاکلیت کیک از مو هم تیار شده دیگه. امید مونم که ویدیو از ما خوش شمو آمده باشه. تا یک ویدیوی دیگر، خدا حافظ.